وش اتک کناں مڑادار چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری مئے گوما ہمراہداری کنگ ءَ راشد سید صاحب و اصغر علی رند صاحب ءَ گپ تران بیگ ءَ ایں بلوچستان ءِ موجودہ کنڈیشن، صورتحال، آرمی چیف و مزن وزیر ءِ بیانانی سرا کہ وشحالی بلوچستان ءِ بات و نصیب ءَ کہ بلے بلوچستان ءِ مہلوک کہ است نا ہمے بات و نصیب ءَ وتی چکاسگ ءَ ایں کہ اے وشحالی آیانی بہت ءَ کدی کیت و گپ تران وتی مہمان ءَ نوں کنیں۔ اصغر رند صاحب، چونکہ بریک ءَ ساری ما جستے ایر کو شمے کرا کہ اب مسئلہ، اصل مسئلہ بلوچستان ءِ جیڑہ ءِ گیش و گیوار کہ است نا کئی دست ءَ، ہر یکے کہ است نا گپاں جنگ ءَ ایں، شما ایشی سر چے گوشے؟ اچھا، اصل معاملہ جب تک کہ اسٹیٹ توکا ہما ترا آئینی حقوق کہ پاکستان ءَ کہ داتگاں پروونس ءَ، تئی یا 18ویں ترمیم زیرے یا 1973 آئین توکا کہ ہما وسائل کہ ہمے صوبہ آں توکا درکایاں، ہما اے علاقہ آں توکا خرچ نہ باں جب تک۔ و دومی بلوچستان حوالہ اگاں تو چارے تئی گیس رائلٹی، 18ویں ترمیم یا این ایف سی ایوارڈ ءَ ہما زر اشاں کئے گیپت کاری، اشاں صوبائی ہما نمائندہ کہ عوام نیمگا سلیکٹ بیتگاں، اتکگاں، مخلوق ءَ سلیکٹ کتگاں، آورتگاں۔ بلے باز افسوس ایں کہ بازیں علاقہ ما چاریں کہ ہما مخلوق کہ آ آرگ بیتگاں، آ کہ آرگ بیتگاں، آ یقیناً ہما حقوق قوم ءِ سرزمین ءِ صوبہ ءِ کہ استاں، آیاں گوں دو ٹوک الفاظ ءَ نہ رو، مرکز ءَ نہ نندی، دیم پہ دیم ءَ آئی گپاں گوشت نہ کن۔ آئی مطالبہ صرف ہمیش بی کہ واجہ منی کرسی ءَ بچاریں، منا تو آورتا، منا کپگا میل، من چتو داں وتی پنچیں سالاں پورا بکناں۔ تو اے ڈولا منی ہیالا اے قومی مسئلہ یا بلوچستان مسئلہ حل نہ بی، جب تک حقیقی نمائندگی نہ بی کہ آ ہما وقت ءَ بے کہ وتی ہما اختیار کہ آئین توکا استاں۔ بلے ما گندیں گوستگیں چکر ءَ پیپلز پارٹی ءَ آغاز حقوق بلوچستان شروع کو، 18ویں ترمیم ءِ، این ایف سی ایوارڈ ءِ، گیس رائلٹی، کمو کار بی زر پدا داشتگاں۔ گڑا اصغر رند صاحب، آغاز حقوق بلوچستان، پدا بلوچستان پیکیج، پدا این ایف سی ایوارڈ، اے 18می ترمیم، اے بلوچستان ءَ کہ است نا یعنی حق دئیگ اور وتی جو است نا فیصلہ کنگ ءَ وت مختیاری ءِ گپ، چوشیں چیز ما بلوچستان ءَ منی خیال ءَ ما و نہ دیدگ ءَ، شما گندگ ءَ؟ بالکل، ما ہمے گپ ءَ گوشیں کہ اے اگاں اسٹارٹ کتگ اتاں پیپلز پارٹی دور ءَ تو چیزے وقت ءَ بیتگ اتاں، بلے آؤکیں وقت ءَ پدا اتکاں۔ مرچی وجہ منی تئی نمائندہ یا ایم این اے یا سینیٹر ہستاں، آ سہب ءَ کہ بیانے دیاں، بیگاہ پدا بیک سائیڈ ءَ کہ ٹیلیفون نے کہ آ دوم روچ ءَ یوٹرن زیری۔ تو واجہ اے بیان اخبار والاں غلط پیش کتا، مروڑ کے پیش کیا، منی کہ سینیٹر چیز کارا۔ تو زانے کہ اے بزاں عوامی نمائندہ نہ، اشاں گوں سرزمین ءَ ادے ملک ءِ وسائلاں گپ نے۔ منی ہما گپ ءَ پدا ہم ریپیٹ کہ وتی کرسی ءَ دارگ لوٹاں۔ اے وڑا اے گڑا اے وڑا اگر اصغر رند صاحب، سوری ٹو سے کہ اگر اے کرسی ءَ وتی دارگ لوٹاں گڑا عوام ءِ دیما گڑا منی ہیال ءَ چون جواب دے بنت؟ جواب ءَ چون دینت اگر کرسی ءَ دارگ لوٹاں؟ مئے گوما راشد سید ہمراہ داری کنگ، راشد سید ءَ بوں جست کنیں۔ راشد سید صاحب، انچو کہ اصغر رند صاحب شما گپ گوش داشتاں، آ گوشی کہ اے صرف وتی کرسی ءَ دارگ لوٹاں، گڑا عوام ءِ عدالت ءَ کہ است نا کئے اشاں چہ جست کاں، کئے جست، اے عوام ءَ چون جواب دے بیاں، مسئلہ چون حل باں گڑا؟ ما اصغر صاحب ءِ گپ ءَ اتفاق کنیں، یک پوائنٹ اے وڑیں کہ بلوچستان ءَ ریئل ووٹ نہ باں، اے مسئلہ کمو گیشگیوار کنگ لوٹی، اے مثل اے لہتیں کہ مئے ہما برزیں مردماں آ کہ مثل طاقت داراں، اے یعنی ووٹ ریئل بہ باں، ریئل مردم ریئل کار کناں، مثل انچو دیمی مردم آرگ نہ بی۔ پس دومی است ریئل مردم کہ باں، انچو کہ مثل وائس اس بی لازم وزیر اعظم ءَ، صدر ءَ، وفاقی وزیر ءَ، پلانیں کمیشن ءَ، اینڈ ادر مثل ڈپارٹمنٹ ءَ نا زور دیاں کہ شمارا بلوچستان ءَ کار کنگی، بلوچستان پد منتگ، بلوچستان ءَ شیئر دیگی۔ 18 ترمیم بیت، انچو عمران خان گوشگا ما بلوچستان ءَ سپورٹ کناں یا کہ مثلا دیمروئی بجٹ دیاں یا گیس جوڑ کناں یا دگہ چیزے کناں۔ آ وا 18 ترمیم دنبا کپتا کہ ہمے زر کٹ بہ باں، پی ایس ڈی پی ءَ چچو زر کٹگ بوتا۔ انو جام صاحب حکومت پنچ شش ماہ گوستا، مئے سنگت گوشگا تنگر یا سنگل کار نہ کتگی بلوچستان ءِ کنڈ و در و دمگاں، گڑا ما کجام دیمروئی گپا بجناں؟ اچھا، پدا دومی پوائنٹ مثل ظہور بلیدئی صاحب ایں، بشرا رند ایں، یا صوبائی ترجمان ایں، آ بیا وتی کاراں بگوشاں۔ اے پڑا ما اے کار کتگ، اے منصوبہ اے رنگا دیما شتگ، ادا اے روڈ راشد سید صاحب، انی ریسنٹلی انچو کہ استنا سرمایہ کاری ءِ گپ بوگا بلوچستان ءَ آیگا، یک نیمگے کہ استنا چائنا سرمایہ کاری کنگا، دومی نیمگا کہ استنا سعودی عرب سرمایہ کاری کنگے گپ جنگا، یک 62 بلین ڈالر، 10 بلین ڈالر و پدا کہ استنا تئی یو اے ای کہ استنا ادا جو استنا سرمایہ کاری کنگا دل وانگے اور اے درو مردمانی آیگ اور پدا آرمی چیف ءِ کسنا ایکسٹرا کسنا بلوچستان ءِ سرا دلگوشی دئیگ، عمران خان ءِ بلوچستان ءِ بیان، بلوچستان ءِ معاملہ ءِ سرا بیان دئیگ کہ وشحال کنگ بی اور پدا وزیر اعلیٰ بلوچستان ءِ جام کمال، ایشانی درستانی ظاہر کہ چیزے تو ان کمنگ ڈیزاں تو چیزے نہ چیزے تو بئیگی ایں کہ انچو درو بلوچستان ءِ سرا کسنا گپ جنگا آں۔ نہ، اے گپ سجے انویسٹر یا کہ مثال تو یو اے گوشے یا کہ سعودی کنگاں گوشے پیداکیں، انو اتکا یہ پٹرولیم منسٹر یا کنگ پیداکیں محمد، اے تاثر ادا چائنا ایں، ادا چی بعد عمران خان، اے گپ و شر آں، گپ ءِ اندازہ بلوچستان ترقی کتگ، بلوچستان ءِ گس گس روکیں اور بلوچستان ءِ گونڈو گونڈو وانگا تو بلوچستان ءِ بے روزگار رو جاباں۔ گپ ءِ لیول ءَ بلوچستان رو سک دیمروئی کتگ، امریکہ، واشنگٹن، لاس اینجلس یا کہ سوئٹزرلینڈ دیما شتگ، بلے گراؤنڈ ریئلٹی ءَ تو بچار چی ہستیں۔ مثال اسکول انچیں جتکے چیرانی اسکول انگا، اسپتالاں دوائی نیست، مردم بے روزگار آں، تاپی گیتی بلوچستان مردم کشتے، سوئی گیس مالکیں، سوئی گیس نیست، سردی ہم، اے نہ بن نا، گپ عملی بہ بی۔ نو مردم اے وعدہ و گپانی توکا نیاگاں، تقریباً رحمان جان، مردمانی واسطہ عملی کار نو منندے۔ اچھا، اصغر رند صاحب، عملی کار کہ گپ کنگے، راشد صاحب، عملی کار اشیں کہ عمران خان گوشی کہ عملی کار اشیں کہ بلوچستان ءِ ورناہاں نوکری دیگ بی اور پدا حکومت بلوچستان ءِ گوما ہوار بوگ ءَ اور شوکت خانم میموریل اور کینسر ہاسپٹل ءِ ولے یک ہاسپٹل ءِ کہ سرا بلوچستان ءَ کہ سرا ما دیگ ءِ جہد و کوشست کنگا ایں اور بلوچستان ءِ کہ ہمینچو کہ میں کور ایشوز آں آ کہ سرا شری ءَ آیاں ٹیکل کنگ ءِ کہ سرا ما واسطہ گپ کنگا ایں۔ تو شما اے، چونکہ پدا ما ہمے گپا جناں کہ اے درو بیانات آں، موجودہ حکومت چاہے وفاقی بہ بی یا صوبائی بہ بی، تو ایشی ءِ سرا چچو سیریس گندگ آیگ ءَ؟ واجہ پدا ما کمو راشد صاحب ہما گپ ءَ دیم ءَ براں۔ تو چہ کہ ریئل نمائندہ عوامی حکومت، اے ملک ءَ روچ ءَ مخلوق دگہ یکے ءَ ووٹ دنت تو شپ ءَ چاری دگہ یکے کامیاب بیتا۔ تو اے ڈولیں مردم کہ علاقہ کس پبلک نزان ما وتی ووٹ کیا داتا و نمائندہ وت نزان کہ منا ووٹ کیا داتا۔ تو اے ڈولا ملک ءِ علاقہ ءِ مسئلہ چون حل باں؟ و اے مخلوق کرا یا آخری چیز میں کہ بلوچ ایریا یکے ہمے ووٹ بیتا، دگہ ترا نہ ایجوکیشن بیتا، نہ ہیلتھ بیتا، نہ دگہ ترا سرکار نیمگا سہولتے۔ و اے یکیں ووٹ حقون مچی باندا ترا پچ گرگ بیتا، و آکیں بلدیاتی الیکشن ءَ بچک ہمے رویہ کنگ بی۔ دومی کہ سعودی یا امریکن یا ایشین بینک گرانٹ ءَ کنے منی واجہ، اے ہما واماں گوں تئی دپگ باں، انی کہ ترا داتگ انت 3 ماہ 6 ماہ واسطہ سعودی ءَ، اے ہما وام کہ ہستاں دیئے، ایشاں پدا چطور دیئے؟ اے پدا معاملہ دبئی ءَ زیرے، سعودی ءَ دیئے، سعودی ءَ زیرے، دبئی ءَ دیئے، دبئی ءَ زیرے ترکی ءَ، اے گوں ڈیولپمنٹ ءَ تئیگا گوں سر نہ باں۔ اے ہما وام کہ بیتگاں روچ پہ روچ بڑانا۔ دومی کہ تو چہ واجہ عمران خان گوشی کہ روزگار مردمے ءَ گو کہ یکے ءَ گو مردگ زندگ کنہ، گوشتے آئی ءَ گو کہ مردگاں زندگ مکن، ہمیشہ ہمے گامر۔ اے حکومت بلوچستان میں پیسرا لگتگاں، ہمے چیز ڈیولپمنٹ سیکٹر ءَ، اے روزگار سیکٹر ہمایاں کنٹینیو بکا، بلائیں چیزے۔ اصغر رند صاحب، وزیر گپے نوکیں اومدا۔ اصغر رند صاحب، لہتیں دگہ ہم ادا گپ دیما درکے، چونکہ بلوچستان ءِ سرمایہ کاری ءِ حوالہ ءَ چہ کجام ہم ملکے ءَ کسنا مردمے کہ یا سرمایہ کاری گپا جاں یا تر و تاب کاں، گڑا آ تچکا گوادر ءَ رو، بلکہ ہما کہ بلوچستان ءِ کہ ہما حقیقی عوامی نمائندہ آں یا ہما کہ سیاستدان آں یا کہ ہما گورنمنٹ ءِ ہم بازیں مردم ہستاں، وفاقی حکومت برزا برزا درو کاراں کاں آیاں تر و تاب کنانی برزا راداں پدا ہمے مردم ہمے گوشاں کہ مارا بلوچستان، مارا اعتماد ءَ زورگ نہ بوتا، مارا جست کنگ نہ بوتا، گڑا ایشی ءِ مطلب گیش و گیوار چون بوت کن کہ واجہ، جی۔ اے بالکل تئی گپے، انی گوستیں پیریں روچا اسلم بھوتانی کہ لسبیلہ گوادر ایم این اے، آئی ءَ بیان داتگ ایز ایم این اے کہ گوادر توکا چست و ایر بیگا، ایشاں نہ ما سرپداں اودا ایم این اے آں، نہ امل سرپدیں اودا ایم پی اے ایں، نہ کودا بابر سرپدیں اودا سینیٹر ایں۔ ٹھیک ہے نا؟ کودا بابرا 3 روچا بیانی داتگ، 2 روچا رند گوشتی بیان من نہ داتا۔ تو اے ڈولیں ناسرپدیں مخلوق ءِ علاقہ ءِ توکا اے جنجال بیگاں، آدنگا وھد ناسرپدیں، آیا اعتماد کا جست نہ کن۔ تو اے روچا بیان داں، دوم روچا واپس زیریت۔ تو ایشیا ثابت بی کہ مخلوق کا بلکن یا اورتا کجا زرا چتو آتگاں، بلوچی اشان کاو کے بر، راو کے بر، ٹائم پاس کنگا۔ ادا مخلوق وتی علاقہ و ہیلتھ و ایجوکیشن ایوڑیں چیزاں ونیرا فی الحال بے حال بہ بی۔ یعنی کہ مملکت ہداداد گیش وتی واما نہ کہ واما چتو بیت، ادا اے ٹونگا در رہے، وا ٹونگا۔ اصغر رند صاحب، شمئے گپ بالکل راست ایں۔ مئے ادا نک کشک بیتا کہ بھئی حکومت کہ استیں نا ترجمان بیایاں، مردم بیایاں، حکومتی کہ استیں نا موقف ءَ دیما بیاراں۔ اے جو مردمانی جو ہمینچو مردم کہ گپ جنگایاں کہ مارا اعتماد ءَ نہ زرتا بیسن، ما آیاں جست تو بکنیں، وتی جستاں ایر بکنیں، مارا ہمیں جستانی پسو ءَ بدیں تاکہ اے گپ کلیئر بہ بی، واقعی آیا انچوشیں کہ اے مردمانی گوما کسے اعتماد ءَ، بلے حکومتی نمائندہ کسے نئیت۔ اگاں یکے دکا اے کئے گڑا آ ہم کہ استیں نا ہما انیشلی برزی برزی گپاں جنت و رو۔ تو ظاہر ہے جب تک حکومتی نمائندہ نیایاں وتی موقف ءَ پیش نہ کناں، میڈیا ءِ تہا رسانکدر ءَ، گڑا بلوچستان ءِ عوام چون سرپد بی کہ بلوچستان ءِ موقف چی اے؟ وت بالکل تئی گپ برابر ہے۔ ما پدا ہما منی گپ ءَ تو ہما ریپیٹ کنگ ءَ کہ وقت عوام و عوامی نمائندہ، تو یک عوامی وتی نمائندگا سلیکٹ کن۔ اے مردم کہ اتکگاں، اے پیسرا نامنیٹ بیتگاں۔ انی جام صاحب مئے واسطہ قابل احترام ہے، بلے 25 جولائی ءَ چہ 3 ماہ پیسر مردم اشتا وجہ جام صاحب وزیر اعلیٰ بلوچستان ہے۔ یک حکومتی باب بنتا پارٹی ہے۔ باب دنیا نہ بنتا، آئی شش سینیٹر پیسر آتکا، سینیٹر پیسر آتکن تو پارٹی رندا آتکا۔ تو اے ڈولیں ملک ءَ ہمے وڑیں طریقہ بنت، ایشی ملک ءِ گو سرزمین ءِ کہ عوام ءَ اللہ وت خیرا بکن، چی وڑا بی، بلے ما اشی سرپدی و وشی، وشیں حال ما ادا گندگا نہ تقریباً۔ اچھا، بالکل، اصغر رند صاحب، شما گندگا نہ، ما راشد ءَ جست کناں۔ راشد، شما گندگا ہے کہ شما سینئر ہیں کہ استیں نا تجزیہ نگار ہیں، شمارا بلوچستان ءِ کہ استیں نا بازیں تک و پہناتانی بابت ءَ سرپدی ہیں، سیاسی چست و ایراں ہوار ہیں، گڑا بلوچستان ءِ جو ہما حقیقی کہ استیں نا ہما نمائندہ ہیں، ہما بلوچستان ءِ واسطہ درد ایر کناں، آ گڑا پرچا فرنٹ لائن ءِ توکا نیاں، ظاہر نیاں اور حکومت ءَ را ٹیز کت نہ کناں کہ بیائیں مسئلہ حل بکناں؟ منی ہیال ءَ وقت کہ الیکشن ءَ چہ بعد بلوچستان ءِ اپوزیشن، گیشتر کہ آواز اختر جان پارٹی، بی این پی مینگل شما گوشے، ایشی ءَ لہتیں وعدہ و عید کتگ و تحریک انصاف ءَ 5 ماہ انت، انو کموکے ڈیفرنس ہستاں کہ باپ ءِ امیدوار منظور کاکڑ کامیاب بو، غلام مری ناکام بو۔ تو لہذا اختر مینگل ہمے ایشو ءَ زوری کہ بھئی نو لہذا وتی اتحاد ءِ ہاتر دھمکی داں کہ ما شش بنگپے کتگاں، بنگپ بلوچستان ءِ بابت ءَ، تو اے گپ ءَ امپلیمنٹ نہ کن ئے، دیما نہ روئے۔ نو اے گپ اوں باں کہ ما کنن ایں، ما رویں۔ بلے بلوچستان ءِ گوما مستریں سلوک ہمے وڑ بوگا ایں کہ ایشی ءَ را گپ جناں، ایشی ءِ منصوبہ ءِ بابت ءَ کس دیما نہ رو۔ اے دا اگاں اے رنگا برو، اے رنگا برو، روز قیامت ءَ دا ہمے وڑ بی۔ جب تک انیشیٹو زورگ مہ بی، گراؤنڈ ءَ کار نہ بی، بلوچستان ءِ مخلوقات ءَ ہچ نہ بی، ہچ وڑیں بھروسہ نہ بی۔ اچھا۔ جی۔ دومی مستریں پوائنٹ اے وڑیں کہ وزیر اعظم اے ہمے گپ ءَ جاں عمران خان یا کہ شاہد خاقان عباسی یا نواز شریف یا بینظیر مرتگ شتا۔ بایدیں اے کار گراؤنڈ سر گندگ بوتیں رحمان جان، نوں اے گپ بگوستیں نا، انچو اے پرس نہ باں، اے مردم جست کنگ بوتیں نا، یا ڈیلیگیشن بوشتیں کہ بھئی مارا رد مدی، ما لیبوک، ما چک نیاں کہ ما لیبوک دی پتہ پچی گرے۔ مئے کاراں عملی جامہ بلے، راشد صاحب، منا انچو لگی کہ اے بلوچستان ءِ واسطہ کہ بجٹ یا بلوچستان ءِ واسطہ کہ منصوبانی زر آں، آیانی خزانگ ءِ کبل ءِ کہ است نا چابی کلیت کہ است نا آ گار ءِ، پمشکا آ سئیں صوبہانی استاں، بلوچستان ءِ نیستاں، بلوچستان پدمنتگ و بزگے۔ انو ہمے حسابیں کم از کم 6 ماہ جام صاحب و ہچ کنگ ءَ نہ ایں۔ لازم ہے اگر زر یا کہ ترسگا ایں کہ بھئی ما اگر کارا شروع بکن کرپشن الزام لگی، یا کہ عمران خان زر نہ دیگا ایں، پی ایس ڈی پی ہوار بازیں مثال آئی منصوبہ ختم کنگ بوتگ انت۔ نوں اے زانگ نہ بی، اے کل کر بگوشاں، ظہور بیت ایں، بشر رند بیت ایں، جام کمال بیت ایں، نہ دیگا ایں وہ وفاق، یا نہ دیگا ایں، دیگا ایں، پرچہ کار نہ بوگا ایں۔ نی من نزانیں کجام، راشد صاحب، ما نزانیں کجام فورم ءَ گوشاں، شمئے باز باز منتوار کہ شما وتی وہد کشت، مئے گوں ہمراہداری کو۔ میر اصغر علی رند صاحب، شمئے ہم باز باز منتوار کہ شما ہمراہداری کو اور ایشی سر، اے موضوع سرا، بنگپ سرا وتی ہیال و لیکہ کسان درشان کتاں، شمئے دوئینانی باز باز منتوار۔ گپ تران بیگا بلوچستان ءِ کسانیں جیڑھانی سرا، معاملہانی سرا، آرمی چیف ءِ بیان و پدا وزیر اعظم عمران خان ءِ بیان ءِ سرا دیمروی ءِ گپ بوگ ءَ، بلے دیمروی گندگ نہ آیگ ءَ۔ زوریں بریک ءَ، بریک ءَ چہ رند گیشیں گپ جنیں۔